پشتی کو پارلمان عراق درگاه با آلیان سیاسی و کسایتیان وکر سوی کسایتی خوب و پوست سر کمار عراق بربجه کرن و پشتی جدابونا سیوین بربجهران 6 کس مرجن یاسایی نبونو 25 دنجی هاتنا دست نشان کرن داکو کبرکیل سر و پوست بکن. هنالك كثير من المرشحين چندین بربجران خو کاندید کریه و کسایتین عرب جی که برکه لسر دیکن لی بابتا لجم پارلمانتران یهاتی اگلای کرن گو اف پوسته با حرما کردستانه و یهاتی اگلای کرن و با کردان بید اونا بی دستکاری پیوهته کرن لا يمكن التلاعب به. شناویا 25 بربجران وقتی تراگهاندن دو بربجر دپلا اکی دانه یعنی پارتا دموکراتیا کردستانی و یکاتیان اجتماعی کردستانی و هر دو بربجر بزاو و سردانین خوب و ناف قوارن سیاسیان سنه و شیعان دکن داکو رزامان دیوان ورگرن لیل جم کردان هرچه کاندیده کرد بیتن چه آریشه نینا دف ما فرق ناکتن بو کش حزب بیتن بو کش لانی بیتن تنه بوی بیتن ید برجواندیا ملتی دا بیتن برجواندیا عراق عام داشول بکتن ما او کسد بیتن پارتی بیت ایکتی بیتن گوران بیتن چه فرق نیال دف ما مد بیتن او بیت رئیس جمهوری عراق سر کمار عراق اجدلاک پاقش اجدلاک صافی شول بکتن بوم همی عراق بگشتی ببوچونن شروع سیاسی کپوستا سر کمار عراق دبیت آریشه کو درزا نفمالا کردی برفرهتر لیکتن و ناکو کیان هزن کردستانی برف زیده بونه دا بچید. برهم صالح الرجل لديه مواقف ولديه برهم صالح كسياتية كهلويست هنا لدمع أود حكمته بري دابو لي برصا ريفراندوم من باندور لسر خلكي كريا يعني أثر نوعا ما على رأي الشارع. هذا الصراع ربما سيحسم. افم الملاناوي نيزيك بجناف برن لناكوكي دنافرا بارتيين كردستاني دا وبمينن وبتايبتي دنافرا بارتي ديمقراطا كردستاني ويكيتين اجتماعي كردستاني دا. از باورم بارتي ديمقراطا كردستاني كار لجل آليين دنين بغداي دكو وداوي بجهن دانستاندنكي كو دنگدان روجا دشمه ده برجوانديا بارتي ديمقراطا كردستاني دا به. بوجارا اگه بربجره که کرد راد گهینیدن اگر کرد لسر اگ بربجر رازی بن دی او دست خوشی خو الوی بربجری کردن اگر کاری منیان قبول بو من لخدمتیانم کسی چی کشیان قبول بو یک کس به یکم کسب یکم من پیروز بایلی یکم اولا بروا پیم وایه چون یک به اما هرچی یک من هی بتوانین خلافات کام خود بینو بگینو با یک خطاب با یک کس با یک کسایتی کرد بجدا برانبری تاقی کرنکا سیاسی دانه و بگهینوان روژن دنگدان سرکاتیا کمار عراق دیکلایی بیتبا لی وقتی تا راگهاندن جی درزا مالا کردی نایتا جماندن لبغدان زر عبدالله دنگی امریکا